بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، ئالدى بىلەن بىز ئىستۇدىيومىزغا قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ھۆرمەتلىك ئۇستاز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىمنى كۆپ، كۆپ رەھمەت ئېيتىمىز كەپ بەرگەنلىكى ئۈچۈن. رەھمەت سىزگە. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلار، بىز بىۋاسىتە سوئالىمىزغا شۇ قېرىنداشلاردىن كەلگەن، يەنە ھەر قېتىم مەلۇماتىڭلار بولغاندەك، يەنە شۇ ھەر قايسى تېلېۋىزور كۆرۈۋاتقان، رادىيودىكى كىرگەن شۇ قېرىنداشلارنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بېرىپ كېلىۋاتىمىز پروگراممىمىزدا. ئىنشاللا بۈگۈن بىۋاسىتە يەنە شۇ سوئالغا كىرىمەن، ئۇستازىمىزدىن سورالغان سوئاللاردىن. بىرىنچىسى، ھۆرمەتلىك ئۇستاز، قۇرئانى كەرىمنى تاھارەتسىز تۇتۇپ ئوقۇسا بولامدۇ؟ مەن بۇ ھەقتە ھەر خىل گەپ ئاڭلاپ كەتتىم. ھەتتا قۇرئاندىكى لا يەمەسسۇھۇ ئىللەل مۇتەھھەرۇن دېگەن ئايەتنى بۇ تاھارەتكە قارىتىلغان ئەمەس، جۇنۇپلا بولمىساڭ تۇتۇپ ئوقۇساڭ بولۇۋېرىدۇ دېگەن گەپلەرنى ئاڭلىدىم. يەنە بىر مەسىلە، كومپيۇتېردا ياكى ئۈنئالغۇلاردا قۇرئان ئاۋازى قويۇلۇۋاتقان ۋاقىتتا قۇرئاننى ئۆچۈرۈۋېتىڭلار ياكى ئۇنى ئاڭلاڭلار دېگەندەك گەپلەرنى ئاڭلايمىز. دۇكانلاردا قۇرئان ئاۋازى قويۇپ قويۇش ئۇنى ھەممەيلەننىڭ ئاڭلىشىنى تەقەززا قىلامدۇ؟ ئۇنى مەن ئۆزۈم ئاڭلىسام بولمىدىمۇ؟ كىرىپ چىقىپ يۈرگەن كىشىلەرنىڭ ئۇنى ئاڭلاش مەجبۇرىيىتى يوق دەپ قارايمەن. ھەم قۇرئان چىقىۋاتقان ۋاقىتتا خېرىدار بىلەن پاراڭلىشىشتا ئۇنى ئۆچۈرۈۋېتىشىم كېرەكمۇ ياكى قويۇلغان ھالەتتە تۇرۇۋەرسە ياخشىمۇ؟ بۇ مەسىلىدىمۇ تۇرۇۋەرسە ياخشى دەپ قارايمەن. بەلكى ئاڭلاپ قەلبى يۇمشاپ قالار دېگەن ئويدا. بۇ چۈشەنچىلىرىمنى ئايدىڭلاشتۇرۇپ بېرىشىڭىزنى سورايمەن. ئاللا رازى بولسۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى قېرىندىشىمىزنىڭكى تاھارەتسىز كىشىنىڭكى قۇرئاننى تۇتۇش مەسىلىسىنىڭكى ئىسلام دىنىدىكى ھۆكمى نېمە دېگەن مەسىلە. ئىككىنچىدىن، قۇرئاننى قويۇپ قويۇپ ئاڭلاش، ئاڭلىغاچ باشقا ئىشلىرىنى قىلىۋېرىش مەسىلىلىرى، بەزى مەسىلىنى سورىغاچ، بەزى مەسىلىلەرگە قارىتا ئۆزىنىڭ كۆز قارىشىنى، توغرىمۇ، توغرا ئەمەسمۇ دېگەن مەزمۇندا ئەكس ئەتتۈرۈپتۇ. ئەسلى بۇ تاھارەتسىز كىشىنىڭ قۇرئاننى تۇتۇش دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەن مەسىلىلەر ناھايىتى جىق بىدئەتلەر بولغان مەسىلىلەرنىڭ قاتارىدىن. ھازىرقى ئىسلام دۇنياسىدا ياشاۋاتقان مۇسۇلمانلار ئەسلى بۇ خىل تۈردىكى مەسىلىلەر ھەققىدە باش قاتۇرۇپ، بۇنىڭدا دەتالاش قىلىشنىڭ ھاجىتى يوق مەسىلىلەرنىڭ قاتارىدىن. ئەمما شۇنداق ھەم بولسىمۇ، شۇ مادامىكى بىر قېرىندىشىمىز سورىغان ئىكەن، شۇ قېرىندىشىمىزنىڭكى سورىغان سوئالىغا كۆرە قېرىندىشىمىزغا بولغان ھۆرمەت يۈزىسىدىن جاۋاب بېرىشىمىز لازىم. ئەمدى تاھارەتسىز كىشىنىڭكى قۇرئاننى تۇتۇشنىڭ دۇرۇس، دۇرۇس ئەمەسلىك مەسىلىسى. بۇ ھەقتە سەلەپى سالىھىنلار، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئىچىدىكى ئەڭ ھەققانىي مەزھەپ دەپ ئاتالغان تۆت مەزھەپنىڭكى، مەيلى ھەنبەلىي بولسۇن، شاپىئىي، مالىكىي بولسۇن، ھەنىپىي بولسۇن، مۇشۇ مەزھەپنىڭ ساھىبلىرى بولغان ئالىملار، مەسىلەن، ئىمام ئەبۇ ھەنىپە، ئىمام مالىك، ئىمام شاپىئىي، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل قاتارلىق شۇ قاتاردىكى ئۆلىمالار. خوش. ۋە شۇ ئۆلىمالارغا ئىزباسار بولۇپ كەلگەن ئۆلىمالارنىڭ ھەممىسىنىڭ ئورتاق كۆز قارىشىدا، تاھارەتسىز كىشىنىڭكى قۇرئاننى تۇتۇش توغرا ئەمەس. ئەمما ئوقۇش زۆرۈر كەپ قالسا يادا ئوقۇسا مەيلى، تۇتۇشقا بولمايدۇ دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويدى. بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدىكى لا يەمەسسۇھۇ ئىللەل مۇتەھھەرۇن دېگەن ئايەتنى ۋە باشقا نۇرغۇنلىغان ھەدىس، باشقا دەلىللىرى بار. بۇنى كەلتۈرىدۇ. بۇنىڭ تەپسىلاتىغا كىرىپ گەپنى ئۇزارتمايمىز. خوش. مۇشۇ كۈنگە قەدەر مۇتلەق كۆپ سانلىقنى تەشكىل قىلىدىغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئۆلىمالىرىنىڭكى بۇ مەسىلە ھەققىدىكى بەرگەن پەتىۋاسى بۇ. بىز يېڭىدىن ئىزدىنىپ پەتىۋا ئىزدەشنىڭ ھاجىتى يوق. مانا ئۆلىمانىڭ ئورتاق پەتىۋاسى، تاھارەتسىز كىشىنىڭ قۇرئاننى تۇتۇشى دۇرۇس ئەمەس. ئان قۇرئاننىڭكى تېشىدىكى، مەسىلەن، غىلاپ يا باشقا قاپ بىر نەرسىنىڭ ئۈستىدىن تۇتۇشى دېگەن مەسىلە ھەققىدە نۇرغۇن بەھس، مۇنازىرە، مۇناقىشىلەر بار. ئۇنىڭغا ھەم كىرمەيمىز. بىز ئورتاق ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى كەلگەن قارار، تاھارەتسىز كىشىنىڭ قۇرئاننى تۇتۇشى دۇرۇس بولمايدىغانلىقى. بۇ ھۆكۈم سەلەپنىڭ دەۋرىدىن باشلاپ بۈگۈنگە قەدەر مۇشۇ شەكىلدە داۋاملىشىپ كەلدى. بىز بۇنىڭدىن كېيىن مۇشۇ بويىچە داۋاملاشتۇرۇپ كېتىۋېرىمىز. خوش. مۇشۇ مەسىلە ھەققىدە باشقا پەرقلىق كۆز قاراشمۇ بارمۇ يوقمۇ دېگەندە، پەرقلىق كۆز قاراشلار بار. بۇ كۆز قاراشلارنى خۇلاسىلىساق، پەقەت ئىككى تۈرلۈك ئېقىم. بىرى، زاھىرىي مەزھىپى دەپ، ئىسلام دۇنياسىدا ئوتتۇرىغا كەلگەن يەنە بىر مەزھەپ ئېقىمى، داۋۇد زاھىرى، ئىبن ھەزم، بۇنىڭ تەشەببۇسىدا ئوتتۇرىغا چىققان بىر زاھىرىي مەزھەپ دېگەن بىر مەزھەپ بار. بۇ مەزھەپنىڭ كۆز قارىشىدىكىلەر. ئىككىنچىدىن، شىئە ئەقىدىسىدىكى مۇسۇلمانلارنىڭ كۆپ قىسمى، شىئە ئالىملىرىنىڭ بەزىسى، مانا بۇلار مۇتلەق كۆپ سانلىقنى تەشكىل قىلىۋاتقان شىئە ئېقىمى، زاھىرىي مەزھەپتىكىلەر ئايەتنى چۈشىنىشتە باشقا چۈشەنچىسى بار بۇنىڭ. بۇنىڭغا ئاساسەن بۇلار تاھارەتسىز كىشىنىڭ قۇرئاننى تۇتۇشى دۇرۇس. تاھارىتىمۇ جۇنۇپ بولماي قاپ قالسا، تاھارەتسىز بولسىمۇ قۇرئاننى تۇتسا بولىدۇ دەپ قارايدۇ ئۇلار. خوش. مانا بۇ زاھىرىي مەزھەپنىڭ ئەگەشكۈچىلىرىنىڭ، شىئىلەرنىڭ كۆز قارىشى. بۈگۈنكى ماۋۇ كۈن كەلگەن ۋاقىتتا ئەمدى سەلەپنىڭ داغدام يولىنى قويۇپ قويۇپ، باشقا يەردىن يول ئىزدەپ ماڭىۋاتقان بەزى شەخسلەر بارلىققا كەلگۈدەك. مانا بۇلار ئەينى ۋاقىتتىكى مۇشۇ زاھىرىي مەزھەپتىكىلەرنىڭ، شىئىلەرنىڭكى ئوتتۇرىغا قويغان مۇشۇ پىكرى ياراپ قېلىپ، بۇنىڭغا رىۋاج بېرىپ، مانا قۇرئاننى تاھارەتسىز تۇتسىمۇ بولاۋېرىدۇ دېگەن پىكىرنى تارقىتىپ يۈرگەن ئەھۋاللارنى ئاڭلايمىز. مانا بۇ ھەتتا شىئىلەرنىڭ ئىچىدىمۇ بەزىسى دۇرۇس ئەمەس دېگۈدەك. خوش. كۆپ ساندىكى شىئە مۇسۇلمانلىرى بىلەن زاھىرىي مەزھەپتىكى، مانا بۇ ئىككى ئېقىمنىڭكى مەسئۇللىرى ۋە بۇنى ئىككى ئېقىم ياغىلاپ ماڭىۋاتقان ئادەملەر تاھارىتى بولمىسىمۇ قۇرئاننى تۇتسا بولىدۇ دەپ قارايدۇ. بۇ پىكىر شۇلارنىڭ ئۆزىگە مەنسۇپ. ئەمما ئەڭ ئەۋزەل يولنى تۇتۇپ ماڭغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئاساسىي گەۋدىسى شەكىللەندۈرگەن مانا بۇ تۆت مەزھەپنىڭكى فۇقاھالىرى، خوش. مانا بۇ تۆت مەزھەپ ئوتتۇرىغا قويۇپ، سەلەف سالىھىنلار ھەممەيلەن دۇرۇس ئەمەس دېگەن پىكىرنى تەرجىھ قىلىدۇ. بىز بۇ مەسىلە ھەققىدە سەلەپنىڭ، جۇمھۇر مۇسۇلمانلارنىڭكى، پېشۋالار بولغان ئالىملارنىڭكى تۇتۇپ ماڭغان يولى بويىچە تاھارەتسىز ئادەمنىڭكى قۇرئاننىڭ تۇتۇشى دۇرۇس ئەمەس دېگەن مۇشۇ پىكىرنى كۈچكە ئىگە قىلىپ، مۇشۇنى تەرجىھ قىلىپ، مۇشۇ بويىچە پەتىۋا ئېلىپ كېتىۋېرىمىز. ئەمما باشقا شىئىلەرگە ئەگىشىشتۇق يا زاھىرىيلارغا ئەگىشىشتۇق دەيدىغانلار بولۇپ قاپ قالسا، بۇ ئۆزىنىڭكى ئىشى. ئۇنى ئاللا ئىسلاھ قىلسۇن، ئاللا ھىدايەت قىلسۇن دەيمىز. بۇ مەسىلىگە قارىتا مۇشۇ بويىچە باھا بەرسەك بولىدۇ. ئەمدى قۇرئاننى ھېلىقى ئاڭلاش، قويۇپ قويغان قۇرئاننى قويۇپ ئەمدى ئىككىنچىدىن، قۇرئاننى ئاڭلاش مەسىلىسى. ئەمدى مۇشۇ كۈنلەردە تېلېفون، باشقا ھەر تۈرلۈك ئۈسكۈنىلەر بىلەن قۇرئاننى قويۇپ قويۇپ ئاڭلايدىغان ئىش ئورۇنلىرىدىمۇ قۇرئاننى قويۇپ قويىدىغان ئەھۋاللار جىق. بۇ مەسىلە كەلگەندە ئۆلىمالار، بۇنىڭدىن بىز ھەر قانداق مەسىلە كەلگەندە، بىز ئايەت، ھەدىسنى ئۆزىمىزنىڭ مۇشۇ دەۋردىكى چۈشەنچىمىزگە، بۇ چۈشەنچىمۇ ئىلمىي ساھەدە مۇكەممەللەشمىگەن چالا ساۋادىمىزغا بىنائەن چۈشىنىشكە تىرىشىپ قاپ قالساق، خاتالىشىپ قاپ قالىمىز. بىز مۇمكىن قەدەر بىز دۇچ كېلىۋاتقان ھەر بىر مەسىلىدە پەيغەمبىرىمىزنىڭ دەۋرى، ساھابىلەرنىڭ دەۋرى، تابىئىنلارنىڭ دەۋرىدە نېمە دەپ خۇلاسىلانغان؟ بۇنىڭغا قاراپ بېقىپ، شۇ دەۋردە ئوتتۇرىغا قويۇلۇپ، شۇ سەلەف سالىھىنلەر تەرەپتىن خۇلاسە قىلىنىپ بولغان مەسىلىلەر بولسا، شۇ دەۋردىكى سەلەپنىڭ مۇتلەق كۆپ ساندىكىنىڭ تەرجىھ قىلغان پىكرى بويىچە كېتىۋەرسەك ناھايىتى ياخشى. ئەمما سەلەپنىڭ دەۋرىدە مەۋجۇت ئەمەس، بىزنىڭ بۈگۈنكى كۈنلىرىمىزدە بارلىققا كەلگەن مەسىلىلەر بولۇپ قالسا، ئەنە ئۇ مەسىلىلەرگە قارىتا مۇشۇ دەۋردە ياشاۋاتقان ئىجتىھاد دەرىجىسى سەۋىيەگە ئىگە بولغان ئۆلىمالارنىڭكى ئىجتىھاد قىلىش تامامەن ھەققى بار. ئەمما چالا تەرجىمە كىشىلەرنىڭكى يېڭىدىن يا مەكتەپ باشلاۋاتقان تالىپ ئۇششاقلارنىڭ بۇ ھەقتە ئىزدىنىپ كاللىسى كەلگەنچە بىر نەرسە دېيىش ھەققى بولمايدۇ. مۇشۇ دەۋردە ياشاۋاتقان چوڭ ئالىملارنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكىرلىرى، دەلىللىرى شۇنىڭغا ئاساسەن يول تۇتۇپ ماڭساق ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمدى بۇ قۇرئان تىڭشاش مەسىلىسىگە كەلگەندە، مانا سەلەپنىڭكى كۆز قارىشى، مەسىلەن، بۇ ھەقتە ئىززىددىن ئابدۇسالام بولسۇن ۋە ئۇنىڭدىن بۇرۇن ئۆتكەن سەلەپ ئۆلىمالار بولسۇن، ئاساسەن ئەڭ ساغلام ئۆلىمانىڭ كەلگەن كۆز قارىشىدا ئىككى تۈرلۈك ھالەتتە. بىرى، جامائەت ئىمام ئىقتىزا قىلدى. ئىمام قىرائەت قىلىۋاتقان پەيت. خوش. ئىككىنچىدىن، جۈمە كۈنىسى ئىمام خۇتبىدە، خۇتبە ئوقۇۋاتقان پەيت. مۇشۇ ئىككى پەيتتە ئوقۇلغان قۇرئاننى قەتئىي تىڭشاش پەرز دەيلىك. خوش. مەسىلەن، ئىمام ئىقتىزا قىلغان ئادەم ئىمامنىڭ ئارقىسىدا بولغان ئىكەن، ئىمام ئوقۇۋاتقان قۇرئاننى تىڭشاش قەتئىي پەرز، دىققەت تىڭشىشى لازىم. جۈمە كۈنلىرى خەتىپ جۈمەنىڭ خۇتبىسى ئوقۇۋاتقان پەيتى بولسا، ھەممە ئادەم ھەممە ئىشنى يىغىشتۇرۇپ، دىققەت بىلەن خۇتبىگە قۇلاق سېلىپ، خۇتبىنى تىڭشاش لازىم. بۇنىڭغا قارىتا كەلتۈرۈۋاتقان دەلىل، «وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون» دېگەن ئايەتنى دەلىل قىلىدۇ. مۇشۇ ئايەتنىڭ نازىل بولۇش سەۋەبلىرى ۋە باشقا دەلىللەرگە ئاساسلىنىپ تۇرۇپ، ما ئىككى خىل ھالەتتە قۇرئان ئوقۇلغان بولسا، قۇرئاننى تىڭشاش قەتئىي پەرز، باشقا ھېچقانداق ئىش بىلەن مەشغۇل بولۇشقا بولمايدۇ، دەيدۇ. خوش. ئەمما بۇ ئىككى خىل ھالەتنىڭ سىرتىدا، مەسىلەن، بىزنىڭ ھازىر قېرىندىشىمىزنىڭ دەۋاتقان نورمال پەيتلەر، مەسىلەن. خوش. بۇنداق پەيتلەردە قانداق قىلىش لازىم دېگەن مەسىلە ھەققىدە شۇ ئۆلىمانىڭ، مەسىلەن، مۇپەسسىرلەرنىڭ بىر قىسمىسى يۇقىرىقى ئوقۇلغان ئايەتتىكى ھۆكۈم ئام بۇ دەپ، شۇ پەيتتىمۇ قۇرئان ئوقۇلىدىكەن، ھەممە ئىشنى يىغىشتۇرۇپ، قۇرئاننى تىڭشاش، پەرز تىڭشاش لازىم دېگەن پىكىرنى ئىلگىرى سۈرىدىغانلار بار. ئۆلىمانىڭ ئىچىدىن ئايەتتە قارىتىلغىنى ئىمامغا ئىقتىزا قىلغان، ئىمام ئوقۇۋاتقان قۇرئانغا قارىتىلغان دېگەن چۈشەنچىنى ئوتتۇرىغا قويغانلار ئۇلار. خوش. باشقا نورمال پەيتتە قۇرئان ئوقۇلغان بولسا، ھەممە ئادەمنىڭ ئۇنى تىڭشاش پەرز ئەمەس دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويدى. ئەمما يۇقىرىدا بىز زىكىر قىلغان بۇ ئىككى خىل ھالەتنىڭ سىرتىدىكى پەيتتە بىز دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم مەسىلە ئىككى تۈرلۈك ئىش. بىرى، كالامۇللانى پەۋقۇلئاددە ھۆرمەتلەش. ئاللانىڭ كالامىنى ھۆرمەتلەش قەتئىي ۋاجىپ. بۇنىڭ ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. خوش. ھۆرمەتلەش. ئىككىنچىدىن، ئۇنى تىڭشاپ، ئۇنىڭدىن زەۋق، لەززەت ئېلىش، ئۇنىڭ مەزمۇنىنى مۇھاكىمە قىلىپ، ئۇنىڭدىن پايدىلىنىش، ئۇنى كۈندىلىك ھاياتىغا تەتبىقلاش. خوش. بۇ ئىش مۇھىم مەسىلە. ئەمما باشقا، مەسىلەن، ھازىر تېلېفوندا باشقا نەرسە قۇرئان تىڭشايدىغانلار قۇرئاننى ئېچىپ قويۇپتۇ، دىققەت بىلەن تىڭشاپ، قۇرئاننىڭ مەزمۇنىنى تىڭشاپ كېتىپ بېرىپ، مەزمۇننى مۇھاكىمە قىلىش، قۇرئاننى تەكرار پىششىقداش، ئۇنى ياخشى چۈشىنىپ، كۈندىلىك ھاياتىدا تەتبىقلاش نىيىتى بىلەن ئۇنى قويۇش ناھايىتى ياخشى، مۇھىم بىر ئىبادەت. ئەمما قۇرئاننى ئوقۇپ تىڭشاپ كېتىپ بېرىپ باشقا ئىشنىمۇ قىلغاچ، مانداق قىلىش مەسىلىگە كەلگەندە، شۇ باشقا ئىشلىرىنى قىلغاچ، قۇرئاننى دىققەت بىلەن تىڭشاپ، قۇرئاننىڭ ئالدىدا ھۆرمەتسىزلىك قىلماسلىق شەرت ئاستىدا بۇنى بۇ شەكىلدىن ئېلىپ ماڭالىسا، بۇ شۇ شەخسنىڭ ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا باغلىق مەسىلە. ئەمما مەيلى قۇرئاننى ئۈنلۈك ئاۋازىدا قويۇپ قويۇقلۇق، ئەمدى ئويۇن چاقچاق، كۈلكە بىلەن، باش تىجارەتنىڭ گېپى باشقا بىلەن، ئاللانىڭ كالامى ئوقۇلۇۋاتامدۇ، خىيالىغىمۇ كەلمەي، بۇنداق تۇرۇش، بۇ دۇرۇس ئەمەس. مانا بۇ ئاللانىڭ كالامىغا ھۆرمەتسىزلىك قىلغان بولىدۇ، ئۇنداق ئادەم قۇرئاننى توختىتىپ قويۇپ تۇرۇپ، ئۆزۈڭنىڭ باشقا دۇنيالىق قىلىۋاتقان ئىشىڭنى قىلىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنى ئېچىپ قويۇش لازىم. خالىغانچە قۇرئاننى ئېچىپ قويۇپ، ئۇنىڭ قارىتا قەلبىدە قۇرئان ئوقۇلۇۋاتامدۇ، باشقا بىر ئادەمنىڭ دەۋاتقان ۋەز نەسىھىتى چىقىۋاتامدۇ يا باشقا گەپمۇ پەرقلەندۈرمەي خىيالى. بۇنداق ھالەتتە ئاللانىڭ كالامىغا ھۆرمەتسىزلىك قىلىش، بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ھۆرمەت مۇھىم ۋاجىباتنىڭ قاتارىدىن بولغاچقا. ئەمما قۇرئانغا تېگىشلىك ھۆرمەتنى قىلىپ كېتىپ بېرىپ، ئۇنىڭدىن تىڭشاپ، زەۋق، لەززەت ئېلىپ، باشقا ئىشلارنى دىققەت بىلەن قوشۇمچە قىلىپ، ماڭماي ئېلىپ ماڭالىسا، ئۇ ئايرىم مەسىلە. شۇڭا بۇنىڭ كەلگەندە مۇشۇ قۇرئاننى قويۇپ قويۇپ تىڭشاش مەسىلىلىرىدە قۇرئان ئوقۇلغان ئىكەن، ئۇنىڭغا ھۆرمەت قىلىش، ئۇنىڭغا دىققەت قىلىش ئۆزىنىڭ ئىسلامىي مەجبۇرىيىتى ئىكەنلىكىنى ئۇنتۇماسلىق لازىم. ئەمما بىز بەزى ئەھۋالنى كۆرىمىز، ئاشخانىلار، دۇكانلار، باشقا ئورۇنلاردا قۇرئان قويۇپ قويۇقلۇق، قۇرئان خىيالىغا كەلمەي، ئۆزئارا پاراڭلىشىۋاتقان، باشقا ئىش قىلىۋاتقان بىر تايىنىق ئىشلار بىلەن قۇرئان ئوقۇلدىمۇ خىيالىغا كەلمەيدىغان مۇنداق ئەھۋال. خوش. مانا بۇ شەرئەن ۋە ئەقلەن دۇرۇس ئەمەس. ئۇنداق كالامۇللانىڭ ئالدىدا ھۆرمەتسىزلىك، ئەدەپسىزلىك قىلىش. قۇرئاننى قويۇپ قويۇپ، ئۆزۈڭمۇ تۈزۈك تىڭشىماي، باشقا ئادەمنى ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ يۈرۈپ، ئۆزۈڭمۇ قۇرئانغا ھۆرمەتسىزلىك قىلغان، باشقىلارنىڭمۇ ھۆرمەتسىزلىك قىلىشتىن ئىبارەت گۇناھكار بولۇشىغا سەۋەب بولغاندىن كۆرە، سەن تىڭشايتقاندا دىققەت بىلەن قۇرئاننى قويۇپ قويۇپ تىڭشاپ، ئۇنداق دىققەت بىلەن تىڭشايتقان ۋاقتىڭ يەتمىگەن باشقا بىر ئادەتتىكى جىددىي ئىشىڭ بىلەن مەشغۇل بولماقچى بولساڭ، قۇرئاننى توختىتىپ قويۇپ تۇرۇپ، شۇ ئىشنى قىلىشىڭ لازىم. توغرا. بۇ مەسىلىگە يەنە نېمە ئاڭلىق قاراش كېرەك. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئىككىنچى سوئالغا كەلسەك، تاماكىنىڭ ئىسلامدىكى ھۆكمى زادى نېمە؟ بۇ ھەقتىكى ھەر خىل پىكىرلەر مېنى قايمۇقتۇرۇپ قويدى. بۇنىڭ ئېنىق ھۆكمى يوقمۇ؟ ھەتتا مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن مەسچىتنىڭ ئالدىغىچە تاماكا چەككەن ھالەتتە كېلىپ، ئىشىك ئالدىدا تاشلىۋېتىپلا ئۇدۇل مەسچىتكە كىرىپ كېتىدىغان كىشىلەرنى كۆردۈم ۋە ھەيران قالدىم. شۇنداقلا چىلىم، نەشە قاتارلىقلارنىڭمۇ ھۆكمىنىمۇ دەپ بېرىشلىرىنى ئۈمىد قىلىمەن. ئاخىرىدا مۇشۇ نەرسىلەر بىلەن تىجارەت قىلىۋاتقانلارغىمۇ نەسىھەت قىلىنىشىنى ئارزۇ قىلىمەن، دەيدۇ. ئەمدى بۇ تاماكا چېكىش مەسىلىلىرى بۇمۇ ئۇزۇندىن بېرى ناھايىتى جىق دېيىلىپ كەلگەن مەسىلىلەرنىڭ بىرى. خوش. بۇ مەسىلىلەرنى مەكرۇھ دەرىجىدىكى ئىشلارنىڭ قاتارىدىن دەپ قاراۋاتقانلار بار. بۇ قەتئىي ھارامنىڭ قاتارىدىن دەۋاتقانلار بار. ھەر خىل پىكىردە ھەر بىرسى ئۆز ساھەدە ئۆزىنىڭ چۈشەنچىسىگە كۆرە مەلۇم بىر دەلىلنى ئوتتۇرىغا قويىدۇ. مەيلى تاماكا بولسۇن، مەيلى نەشە، باشقا نەرسە بولسۇن، ئۇ تېخىمۇ ئېغىر ئەمدى. خوش. ئەمدى بۇ مەسىلىنى ھارام دېگەنلەر ئۇ ئىنساننى كەيپ قىلىدۇ دەۋاتقان، بىز كەيپ قىلمايدۇ، زىيانلىق، نەچچە تۈرلۈك گەپلەر بار. بۇنىڭ تەپسىلاتى ھەققىدە توختىلىپ ۋاقىتنى زايە قىلىشنىڭ ھاجىتى يوق. ئەمدى بۇنى شەرئەن ھارام دېيىشكە توغرا كەلسە، شۇنىڭغا لايىق. ھاراملىققا دەلىلى قەتئىي دەيدۇ ئەرەبچىدە. ھېچقانداق شۈبھە بولمىغان كەسكىن دەلىللەر ئوتتۇرىغا قويۇلۇشى لازىم. بۇنى قەتئىي ھارام دەپ نۇرغۇن دەلىللەرنى ئوتتۇرىغا قويۇۋاتقانلار بار. ياق، بۇ مەكرۇھ تەھرىمىيدى. ئۇ دەلىل قەتئىي تېپىلمايدۇ بۇنىڭدا، بۇنىڭ تاماكا ھەققىدە ئوچۇق بىر نەس، ئوچۇق بىر تېكىست ئىبارەت يوق ئايەت ھەدىستە دېگەندەك پىكىرنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، بۇ مەكرۇھ دەرىجىدىكى ئىشنىڭ قاتارىدىن دېگەن پىكىرنى، كۆز قاراشنى ئىلگىرى سۈرۈۋاتقانلار بار. نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، بىز بۇنىڭ ھاراممىدى، مەكرۇھمىدى دېيىشنىڭ زۆرۈرىيىتى يوق. بۇ تاماكا چېكىش شەرئەن توغرىمۇ، خاتامۇ دېگەن مەسىلىگە كەلسەك، بۇنىڭ خاتا ئىكەنلىكىگە ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. شەرئەن خاتا بۇ. تاماكا چېكىش شەرئەن خاتا. بۇنىڭدىن ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەلبەتتە ساقلىنىشى لازىم. تاماكا خاتا بولغان يەردە ئۇ تاماكىدىن بىر ھەسسە ئېغىر ئورۇندا تۇرۇۋاتقان نەشە، خېروئىن ۋە باشقىلار، ئەپيۇن قاتارلىق نەرسە، ئۇ تېخىمۇ ئېغىر. ئەمدى ئۇ ھەر قانداق ئىنساننى ئەقلىنى نۇقسانغا ئۇچرىتىدىغان نەرسىنىڭ ھاراملىقى ھەققىدە ئېنىق قۇرئان ھەدىستە دەلىللەر مەۋجۇت. خوش. تاماكا چېكىشنىڭ ھۆكمى شەرئەن خاتا بۇ. شەرئەن چەكلەنگەن ئىشلارنىڭ قاتارىدىن ئەڭ ئەدناسى مۇشۇ مەسىلە ھەققىدە. بىز باشقا دەلىللەرنىڭ ئۈستىدە توختىلىشنىڭ ھاجىتى يوق. مۇشۇ تاماكا ۋە باشقا مۇشۇنىڭكى يۇقىرىسىدىكى چېكىملىكلەر. مۇشۇ چېكىملىكلەرنىڭ ئىنسانغا بىرەر پايدىسى بارمۇ دەپ سورىساق، بىر ئۆمۈر مۇشۇنىڭ بىلەن شۇغۇللانغان كىشى بۇنىڭ ھېچقانداق پايدىسى يوق دەپ جاۋاب بېرىدۇ. خوش. ھېچقانداق پايدىسى يوق دەپ جاۋاب بېرىدىغانلىقىدا ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. بۇنىڭ زەرىرى بارمۇ دېگەن مەسىلە ھەققىدە، بۇنى ھارام دەپ ھۆكۈم قىلغان نۇرغۇن تېببىي جەھەتتىن زەرەرلىرىنى ئىسپاتلاقلىق، بىز ئۇ نۇقتىغا كىرمەيمىز. مۇشۇ پايدىلىقمۇ، پايدىسىزمۇ دېگەن مەسىلە بىلەن توختالساق يېتىدۇ مۇشۇ. چۈنكى ھەر قانداق كىشى بۇ پايدىسىز دەيدۇ ئەمدى. خوش. بۇنىڭ ھېچقانداق دۇنياغا پايدىسى يوقلۇقى ئېنىقتا ئەمدى. پايدىسىزلىقتا ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. مۇشۇ ئىختىلاپ يوق يەردە تۇرىمىز بىز. بۇ پايدىسىز نەرسە. تامام. ئىككىنچىدىن، بۇ پايدىسىز نەرسە، ھېچقانداق ئىنسانغا دۇنيا ۋە ئاخىرەت جەھەتتىن پايدىسىز نەرسىگە ئىقتىساد چىقىم قىلىشنىڭ ھۆكمى نېمە شەرئەن دېگەن يەرگە كەلسەك، ئاللا ھەر بىرسىنى سورايدۇ. ھەر قانداق پايدىسىز نەرسىگە ئىقتىساد چىقىم قىلىش، بۇ ئىسراپ ئەمدى. ئىسراپنىڭ شەرىئەتتىكى ھۆكمى ھارام. مەسىلە بۇ. ئوچۇق كۆرۈنۈپ تۇرغان مەسىلە بۇ. خوش. بۇنىڭ ھېچقانداق پايدىسى يوق. شۇ پايدىسى يوق نەرسىنىڭ زىيىنى بار 10 دوللارغا بىر قاپ سىگارنى ئېلىپ، ئۇنى كۆيدۈرۈپ شورىغاچ، كۆيدۈرۈپ تۈگىتىۋاتقان بىلەن 10 دوللارنى قولدا تۇتۇپ تۇرۇپ، ئوت يېقىپ كۆيدۈرۈۋاتقاننىڭ مەنچە جىق پەرقى يوق. ئاۋۇ دوللارنى يا لىرانى ما سىگارنىڭ قەغەزگە ئايلاندۇرۇپ، بۇنى كۆيدۈرۈۋېتىقلىق ئەمدى. ئاۋۇ پەقەت قەغەز دوللارنى ئۆزى كۆيدۈرۈۋېتىقلىق. تاماكا بىلەن كۆيدۈرسە ئۆزىنى تېخىمۇ بەك زەھەرلەپ كۆيدۈرىدۇ تېخى. بۇ تەرىپى تېخى بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ خىلدىكى مەسىلە ھەققىدىن بۇنىڭ شەرئەن خاتالىقىدا ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. بۇنىڭ ئەڭ ئوچۇق دەلىلى، مانا بۇ پايدىسىز نەرسە، پايدىسىز نەرسىگە ئىقتىساد چىقىم قىلىش شەرئەن دۇرۇس ئەمەس. مانا ئىسراپنىڭ قاتارىغا كىرىپ قالىدۇ بۇ. ئىسراپنىڭ قاتارىغا كىرگەندىن كېيىن، ئىسراپ قىلىشنىڭ شەرىئەتتىكى ھۆكمىنىڭ نەقەدەر ئېغىرلىقىنى ھەممەيلەن بىلىمىز. بۇنداق بولغاندا، بۇ مەسىلىگە كەلگەندە، شۇ چېكىملىككە، چېكىملىكنىڭ قايسى تۈرى بولسۇن، چىقىم قىلغان پۇلنى ھېچ قىلمىسام، ئۆزىمىزنىڭ نورمال ھاياتقا، ئائىلە بالا-چاقىمىزغا، باشقا مۇسۇلمانلارنىڭكى زاۋاللىقتىن قۇتۇلۇشى، ئىسلامنىڭ گۈللىنىشى، ئاجىزلىقتىن ئۆلۈۋاتقان مۇسۇلمانلارنىڭكى بۇنىڭغا ئىشلەتسەك، ناھايىتى ئاقىلانە، ئاللا رازى بولىدىغان ئىشلار قىلغان بولىمىز. شۇڭا چېكىملىك مەسىلىسى شەرئەن توغرا ئەمەس. بۇنىڭ ئىقتىساد چىقىم قىلىش، مانا بۇ ئىقتىسادنى بۇزۇپ چاچقانلارنىڭ قاتارىدىن بولىدۇ. شۇڭا بۇنىڭغا كەلگەندە ھەر بىر قېرىندىشىمىز، ئەمدى بىر مەزگىل دىققەتسىزلىك قىلىپ كۆنۈپ قالغاندىكىن بىر قىيىن بولىدۇ. ئەمما قەتئىي ئىرادىگە كەلسەم، تاشلاش تامامەن مۇمكىن. شۇڭا شەيتاننىڭ ھەر خىل شەكىلدە قۇترىتىشى، ئازدۇرۇشىغا ئالدانماي، قەتئىي ئىرادىگە كېلىپ، بىز مۇشۇنىڭغا ئادەتلىنىپ قالغان قېرىنداشلارنىڭكى بىر كۈن بولسۇن بۇرۇن مۇشۇ ناچار بىر ئادەتتىن ئۆزىنى قۇتقۇزۇۋېلىشقا تىرىشىشىنى بىز قېرىنداشلاردىن ئۈمىد قىلىمىز. ھەم شۇلارنىڭ شۇ ئىللەتتىن قۇتۇلۇپ كېتىش ھەققىدە شۇلارنىڭ ھەققىدە ھەممەيلەن دۇئا قىلىپ قويساق بولىدۇ. خوش. ئەنە مۇشۇ ئىللەتكە مۇپتىلا بولۇپ قالغان مانا مۇنداق قىلىدىكەن دەپ باشقىلارنىڭكى مەسخىرە قىلىش، ئۇنى ئۇنداق قىلىش شۇ شەرئەن دۇرۇس ئەمەس. بۇنى بىز باشقا قېرىنداشلارنى شۇ يولدىن قۇتقۇزۇپ قېلىشقا قولىمىزدىن كېلىشىچە ھەمكارلاشساق بولىدۇ. شۇ خىل ئىللەتكە مۇپتىلا بولغان قېرىنداشلارنى ئاللا شۇنىڭدىن قۇتقازسۇن. شۇ ئىللەتتىن ساغلام، ساق كەلگەن قېرىنداشلارنى ئاللا شۇ ئىللەتكە مۇپتىلا بولۇپ قېلىشتىن ساقلاپ قالسۇن. مانا بۇ چېكىملىك دەيدىغان نەرسىگە پەقەت يېقىن كەلمەسلىك لازىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۈچىنچى سوئالىمىزغا كەلسەك، ھۆرمەتلىك ئۇستاز، سوئالىم بىراز كونا مەسىلە، يەنى ئۇيغۇرلار ئارىسىدا خېلى تارتىشىلغان سوئال بولسىمۇ، يەنىلا سوراي. بىز ۋەتەندە ئۆلگۈچىنىڭ كەينىدىن ھەر خىل 3، 7، 40 يىل نەزىرى دېگەندەك ئىشلارنىڭ، شۇنداقلا قارىملارنى چاقىرىپ كېلىپ، قۇرئان خەتمە قىلىش ئىشلىرىنىڭ ئېغىر بىدئەت ئىكەنلىكىنى كۆپ ئاڭلاپ كەلدۇق. ھەتتا بۇنىڭ تەسىرىدە بۇ ئىشلارمۇ بارغانسېرى ئازايدى. ئەمما بىر قانچە يىلدىن بۇيان چەت ئەلدە بولۇش جەريانىمدا نەزىر ئىشلىرىنى بەك ئۇچراتمىساممۇ، قۇرئان ئوقۇتىدىغان ئىشلارنى ئۇچراتتىم. ھەتتا سىلەردەك ھەر قايسى ئەرەب دۆلەتلىرىدە ئوقۇغان ئالىملار كۆپ بولغان جەمئىيەتتىمۇ بىرسى ئۆلۈپ قالسا، جامائەت شەكلىدە قۇرئان خەتمە قىلىدىغان ئىشلارنىڭ بارلىقىنى كۆردۈم. سوئالىم شۇكى، بىز بۇ مەسىلىنى خاتا چۈشىنىۋالدۇقمۇ ياكى بۇ ئىشلار ئىسلامدا بارمىدى؟ سەلەفلىرىمىز بۇ ئىشلارنى بىز ھازىر قىلىۋاتقان شەكىلدە قىلغانمىدى؟ ئۆلگۈچىنىڭ كەينىدىن 30 پارە قۇرئان ئوقۇپ خەتمە قىلىش راستلا مۇھىم مەسىلىمۇ؟ بۇنىڭغا قوشۇپ، قەبرە بېشىدا ئوقۇش ۋە نەزىر قىلىش مەسىلىسىگە ئىسلامنىڭ كۈچلۈك دەلىللىرى بىلەن جاۋاب بېرىشىڭلارنى سورايمەن. ھۆرمەت بىلەن، ئۇبەيدۇللا تۈركىستانى. ئەمدى بۇ بىر ئىنسان ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن نەزىر بېرىش مەسىلىلىرى، ئۇنىڭ ھەققىدە قۇرئان تىلاۋەت قىلىش مەسىلىلىرىنىڭكى ئىسلامدىكى ھۆكمىنى سوراپتۇ قېرىندىشىمىز. خوش. ئەمما بىر ئىنسان ئۆلۈپ كەتكەن بولسا، مۇسىبەت بولغان ئۆيدىن 3 كۈنگىچە باشقىلارنىڭ تاماق يېيىشكە بولمايدۇ. خوش. ئۇنىڭ ئەكسىنچە، باشقا قولۇم-قوشنا، ھەميۇرت، ئۇرۇق-تۇغقان بۇلار شۇ مۇسىبەتلەر بولغانلىقى، ھازىدارلىقى چاي دەملەپ ئىچۈرۈپ، يېمەك، تاماق يېدۈرۈپ قويۇپ، ئۇنىڭكى تەسەللى بېرىپ، ئۇنىڭ خىزمىتى قىلىدۇ. ئەمما ئۇنى مۇسىبەتلەر تۇرسا، باشقىلار ئەيەر كېلىپ مېھمان بولاپ بۇلارغا، مانداق يىغىرچىلىق قىلىش قەتئىي بولمايدۇ دەپ، بۇ ھەقتە پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتلىرى بار. بىز مۇسىبەت بولغان ئۆيدە 3 كۈنگىچە تاماق يېيىشنى چەكلىدۇق. ئەمما نەزىر قىلىش مەسىلىلىرى. ئۈچ نەزىر، ئەمدى يەتتە ئۇ نەزىر. ئۈچ نەزىرى، 7، 40، يىل نەزىرى دېگەندەك مانداق بىر ئىش بىز ئۆگەنگەن ما دىندا، ئىسلامدا مەۋجۇت ئەمەس. خوش. ما شەكىلدە قىلىش. ئەمما ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ھەققىدە ئۇنىڭ ھايات قېلىپ قالغان پەرزەنتلىرى، ئۇرۇق-تۇغقانلىرى، باشقىلار خەير-ساخاۋەت نەزىر قىلىپ قويسام بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلە ھەققىدە بۇ ئىسلام دىنىدا ئەلبەتتە بولىدۇ دېگەن. مەسىلە بۇ. ئىككىنى ئايرىۋېتىش لازىم. ئۇ ھېلىقى ھايات قېلىپ قالغانلار ئۆلۈپ كەتكەنلەرنىڭ ھەققىدە خەير-ساخاۋەت قىلىش، مەسىلەن، ئۇنىڭ ھەققىدە نەزىر قىلىش، بۇ خىلدىكى ئىشلار. ئۇ ھېلىقى باشقا ۋارىسلارنىڭ ھەققىنى زەرەرگە ئۇچراتماسلىق شەرتى ئاستىدا ياكى ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ۋەسىيىتىگە كۆرە مەلۇم مىقداردا نەزىر قىلىش، خەير-ساخاۋەت قىلىش، بۇ شەرئەن چەكلىنىۋاتقان مەسىلىنىڭ قاتارىدا ئەمەس. بۇنى چەكلەپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. ئىسلام دىنىدا رۇخسەت قىلغان مەسىلىنى ھېچقانداق بىر كىشىنىڭ چىقىپ چەكلەش ھەققى بولمايدۇ. چۈنكى بۇ دىن ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى تەرىپىدىن بېكىتىلگۈلۈك. خوش. مەسىلە بۇ. نەزىر مەسىلىلەر ھەققىدە. بولسا ئۇنداق 3 كۈن، 7 كۈن، 40 كۈن دەپ يۈرمەي. خالىغان ۋاقىت. ئەگەر ئىمكانىيىتى بولسا، ئاشۇ ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ھەققىدە شۇ مەسچىت سالدۇرامدۇ، مەدرىسە بىنا قىلدۇرامدۇ، مۇسۇلمانلار پايدىغا كۆۋرۈك سالدۇرامدۇ، ئومۇمىي مۇسۇلمانلار پايدىلىنىۋاتقان مانداق بىر خەير-ساخاۋەت ئىشنى قىلىپ قويسا، ناھايىتى ياخشى. خوش. يا مەسىلەن، غېرىب-غۇربالارغا خەير-ئېھسان قىلىۋەتتى، مەسىلەن، ئۆلۈپ كەتكەن ئاتا-ئانىسىنىڭ ھەققىدە. بۇ ئىسلام دىنىدا تەشەببۇس قىلىنىۋاتقان، ئالقىشلىنىۋاتقان ئىشلارنىڭ قاتارىدىن. بۇ ياخشى ئىش. مۇشۇ خىل مەسىلىلەر ھەققىدە نۇرغۇن ھەدىس بار. خوش. بىز ۋاقىتنى ئۇزارتماسلىق ئۈچۈن توختالمايمىز. ئەمما ھازىر قېرىندىشىمىز سورىغاندەك، ئۈچ نەزىرنى بەرمىسەك بولمايدۇ، يەتتە نەزىرى، 40 نەزىرى، يىل نەزىرى دېگەندەك، مانداق پىرىنسىپ، مۇنداق ئىش بارتى، مۇشۇ قىلمىسا بولمايدىغان ئىبادەتنىڭ قاتارىدىن دەپ قالسا، بۇ بىدئەت. خوش. بۇ توغرا ئەمەس. ئەمما ئۆلۈپ كەتكەن ئاتا-ئانىسىنىڭ ھەققىدە خالىغان بىر پەيتتە، خالىغان كىشىنى چاقىرىپ، زىياپەت بېرەمدۇ، يا مەلۇم پۇلنى شۇ مەھەللىدىكى پېقىر ئۈلەش دەپ بېرەمدۇ، يا باشقا بىر خەير-ساخاۋەت ئىشلىرىغا ما شەكىلدە ئىقتىسادىي ئىبادەت قىلىپ قويسا ئۆلۈپ كەتكىنىنىڭ ھەققىدە، بۇ ناھايىتى ياخشى بولىدۇ، ساۋاب يېتىدۇ دەيلى بۇنىڭغا. خوش. مەسىلە بۇ. ئۆلۈپ كەتكەن كىشى ھەققىدە قۇرئان ئوقۇساق بولامدۇ دېگەن بۇ مەسىلە مۇشۇ دەتالاش بولغان مەسىلىنىڭ بىرى. ئەسلىدە قۇرئان بۇ مەسىلىنى بىر تۈركۈمدە پەقەتلا قۇرئان ئوقۇش بولمايدۇ. قۇرئان دېگەن تىرىكلەرگە ئەمەل قىلىش ئۈچۈن چۈشۈرۈلگەن، ئۆلۈكلەر ئۈچۈن چۈشۈرۈلمىگەن دەپ ناھايىتى كۈچەپ، ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ھەققىدە قۇرئان ھېچ نەرسە ئوقۇمايلا ئاپىرىپ كۆمۈۋېتىپ قۇتۇلۇش لازىم دېگەندەك پىكىرنى ئىلگىرى سۈرۈلۈپ، ئانا بىر تۈركۈمدە بۇنى بۇ تەرەپتە ئاشۇرۇۋېتىلىپ، بۇ مەسىلىدىمۇ ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى قانداق ئورۇنلاشتۇرغان بولسا، شۇ بويىچە مېڭىش لازىم. ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى تەرەپتىن بۇيرۇلغاننى بەجا كەلتۈرۈش لازىم. خوش. چەكلەنگەندىن قول ئۈزۈش لازىم. بۇيرۇلمىغان، چەكلەنمىگەن شۇ كىشىلەرنىڭ ئىختىيارلىقىدا قېلىشى لازىم بولىدۇ. ئەمدى مەيىت ئۇزىتىش مەسىلىسى ھەققىدە، مەيىت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىزگە ئۆگەتكىنى بىر نەچچە تۈرلۈك مەسىلە. بىرى، مەيىتكە گۇۋاھلىق بېرىش، شاھادەت بېرىش مەسىلىلىرى. مانا بۇ پەيغەمبىرىمىز ھەدىسىدە ئۆگىتىلگەنلىك. مانا شۇ مۇسۇلمانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئۆلگۈچىگە قانداق گۇۋاھلىق بەرسە، شۇ شەكىلدە بولىدۇ دەپ. ئاللا شۇلارنىڭ گۇۋاھلىقىنى ئېتىبار ئالىدۇ دەپ. خوش. ھەر بىر شەخس شۇ مۇسۇلمانلارنىڭ ياخشى گۇۋاھلىق بېرىشىگە ئېرىشىش ئۈچۈن ئۆزىگە دىققەت قىلىپ ياشاش لازىم ھاياتى دۇنيادا. ئۆلگەندىن كېيىن بۇنىڭ ھايات قاپقان گۇۋاھلىق بېرىشتە ئەينەن گۇۋاھلىق بېرىش لازىم بولىدۇ. مانا بۇ بىر مۇھىم مەسىلە. ئىككىنچىدىن، بۇنىڭكى ھايات قاپقالغان ئاتا-ئانىسى باشقىلاردىن رازىلىقىنى ئېلىش مەسىلىلىرى. بۇ ھەم ئىسلام دىنىدا پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرىدە سابىت بولغان مەسىلىلەرنىڭ قاتارىدا. قېرىنداشلارنىڭكى ھەممەيلەن بىلىدۇ بۇ ھەدىسنى. بىر ياش بالىدىن بىرسى ئۆلۈپ كېتىپ، ئۇنى يەرگە قويۇۋاتقان ۋاقىتتا، ناماز ئوقۇۋاتقان پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، خوش. ئانىسى چاقىرتىپ، سەن بالاڭدىن رازىما دەيلىك. ئانىسى، مەن رازى ئەمەس دەپ تۇرغاندا، سەن رازى بولماي قاپ قالساڭ، بىز بۇنىڭ نامىزىنى ئوقۇمايمىز. كۆيدۈرۈۋەتسەك بولىدۇ بۇ يەردە دەيلىك. ئانىسى، مەن رازى دېگەن ئانىسىنىڭ رازىلىقىنى ئېلىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ نامىزىنى ئوقۇپ يەردە قويغانلىق. خوش. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆگەتكەن بىر مۇھىم تەلىمات. بىر كىشى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭ ئاتا-ئانىسى، ئۇرۇق-تۇغقانلىرى باشقىنى ئەكېلىپ، ئانىڭ بىر رازىلىقىنى ئېلىپ، بولسا بىراز نارازى بولغان تەرەپ بولسا، ئىلمىي خىزمەت ئىشلەپ، ئۇنى بىر رازى قىلىپ، ئاندىن كېيىن ئۇلارنىڭ نامىزىنى ئوقۇپ، خوش. يەردە قويۇش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن تەلىماتنىڭ بىرسى. يەنە بىر كىشى ئۆلۈپ كەتسە، ئۆلۈپ كەتكەن كىشىنىڭكى ئاپىرىپلا دەرھال كۆمۈۋېتىپ قۇتۇلدى دەپ قۇتۇلماي، ئۇنىڭكى ياخشى ئىش ئىزلىرىنى، يەتكۈزۈش، بۇمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن تەلىماتنىڭ قاتارىدا. اذكروا محاسن موتاكم، كفوا عن مساوئهم دەيلىك. ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ گۈزەل، ياخشى ئىش ئىزلىرىنى سۆزلەڭلار، تونۇشتۇرۇڭلار. باشقىلار ئۆرنەك ئالسۇن، ھەم باشقىلار بۇنىڭ ھەققىدە دۇئا قىلىپ قالسۇن. خوش. ئۇنىڭ ناچار تەرىپى بولسا، تىلىڭنى يىغىڭلار، ئاغزىڭنى گېپىنى قىلما دەيلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ، مەسىلەن، ياخشى ئىش ئىزلىرىنى سۆزلەپ، جامائەتنىڭ دۇئاسىنى ئېلىپ، ما شەكىلدە يەرلىكتە قويۇش. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم بەرگەن تەلىماتنىڭ قاتارىدىكى ئىشلار. خوش. شۇنىڭ بىلەن بىرگە، ئۆلۈپ كەتكەن كىشىگە قۇرئان ئوقۇش قانداق بولىدۇ دېگەن مەسىلە. ھەقىقەتەن بۇ قۇرئان ئاللا تەرەپتىن پەيغەمبىرىمىزنىڭ ۋاسىتىدىن پۈتۈن ئىنسانلارغا نۇر، يولباشچى، نىجاتكار قىلىپ چۈشۈرۈلگۈلۈك. قۇرئاننىڭ ئەسلى چۈشۈرۈلۈشى مەقسەت، ئىنسان مۇشۇنى ياخشى ئۆگەنسۇن، ياخشى ئوقۇسۇن، مەزمۇننى ياخشى مۇھاكىمە قىلسۇن، چۈشەنسۇن، چۈشەنگىنىنى ياخشى ئەمەل قىلسۇن، ياخشى ئەمەل قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرسۇن دېگەن ھېكمەت بىلەن ئاللا قۇرئاننى نازىل قىلغانلىق. خوش. بىز قۇرئان بىزگە نازىل قىلىشتىن، مانا ئاللا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ۋاسىتىسى بىلەن پەيغەمبىرىمىزگە چۈشۈردى بۇنى. پەيغەمبىر ئەلەيھىسسالام بىزگە يەتكۈزدى. قۇرئاندىكى ئاساسلىق سەۋەب بىز كۆپ ئوقۇشىمىز لازىم. بۇنىڭ مەزمۇنىنى كۆپ ئۆگىنىشىمىز كېرەك. بۈگۈن كۈندىلىك ھاياتىمىزغا ئەمەل قىلىشىمىز لازىم دېگەن مانداق بىر ئاڭ، مانداق چۈشەنچە بولۇشىمىز لازىم. ئەمدى ھەممە ئادەم قۇرئاننى ھەم ئوقۇپ، مەزمۇننى مۇھاكىمە قىلىپ، مانداق قىلىدىغان سەۋىيەگە كەپ بولالىشى ناتايىن. باشقىلار قانداق قىلىدۇ؟ ئۇلارغا، باشقىلار ھېچ بولمىسا لەپزىنى بولسىمۇ ئوقۇشنى ئۆگىنىدۇ. چۈنكى نامازدا قىرائەت قىلمىسا بولمايدىغان بولغاندىكىن، ئۆزىنىڭ ئېھتىياج، مەلۇم بىر سۈرىلەرنى تەجۋىد بويىچە ئوقۇغۇدەك مىقداردا ئۆگىنىش ھەر بىر مۆمىننىڭ گەدىنىدىكى پەرزى ئەينى ئۇ. خوش. ئۆگىنىش لازىم. ئاندىن ئۆزى تەرجىمىسىنى مەزمۇن بىلمەي قاپ قالسا، بىلىدىغانلاردىنكى ياردىمى بىلەن بۇنىڭ مەزمۇنىدىن خەۋەردار بولۇشى، كۈندىلىك ھايات تەتبىق ئەمەل قىلىشى لازىم. خوش. ئەسلى قۇرئان بۇ ھېكمەت ئۈچۈن چۈشۈرۈلگەن، مۇشۇ بويىچە ئەمەل قىلىنىپ مېڭىلىدۇ. ئەمدى ئۆلەكلەر ھەققىدە ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلە كەلگەندە، ئەمدى قۇرئان، بىز يۇقىرىدا دەپ ئۆتكىنىمىز، قۇرئاننىڭ نازىل بولۇش ئاساسلىق ھېكمەت بۇ. ئەڭ چوڭ گەۋدىلىك قىسمى. شۇنىڭ بىلەن بىرگە، قۇرئان ئۇنىڭدىن باشقىمۇ، قۇرئان ماددىۋى، مەنىۋى، روھىي ۋە جىسمانىي نۇرغۇن كېسەللىككە شىپالىق تەرىپى بار. قۇرئاننى پەيغەمبەر ئەلەيھىسسالام نۇرغۇن ھەدىسلىرىدە قۇرئاننىڭ ئايەتلىرى، خۇسۇسەن سۈرە پاتىھەنى ھەر قانداق كېسەلگە شىپا بولىدىغانلىقىنى دەيلىك. ئەمدى بەلكىم بىز قۇرئاننى بىز ئوقۇپ ئەمەل قىلىش ئۈچۈن چۈشۈردى بىزگە. بۇ ئاغرىپ قالغان ئوقۇيامتۇ، ئوقۇسا بولمايدۇ دېسەك، بىر بەڭباشنىڭ ئىشى بولىدۇ. پەيغەمبەرنىڭ تەلىماتىغا خىلاپلىق قىلغان ئۆكتەم قاپىقى ئىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بولغان ئىكەن، بەلكىم ئاغرىپ قالغان بولسا، شۇنى ئايەتنى ئوقۇپ قويساق بولىدۇ. ئاللا شۇنىڭغا ئوقۇغۇچىنىڭ ئىخلاسى، شۇ ئاغرىقنىڭ ئىخلاسىغا كۆرە، ئۇنىڭ ئاللا شىپالىق بېرىدۇ. خوش. ئىخلاسى. قانچىلىك ئىشەنچ، ئىخلاس قىلغان بولسا، شۇنىڭغا كۆرە بولىدۇ بۇ. مانا ئاغرىپ قالغان كىشىلەرگە ئوقۇپ قويۇش قۇرئاننىڭ ئايەتلىرىنى. بۇ ئىسلامدا تامامەن مەشرۇ. شۇ قاتاردا مەيىتلەر ھەققىدە دۇئا قىلىش بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن ئەڭ مۇھىم تەلىماتنىڭ بىرسى. دۇئانىڭ ئىچىدە باشقا نورمال پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم بەرگەن دۇئايى مەسۇرلار بار. قۇرئاننىڭ ئايەتلىرى مۇھىم دۇئانىڭ قاتارىدىن. قۇرئاننىڭ ئايەتلىرىنى ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم بەرگەن دۇئايى مەسۇرنى ئوقۇپ ۋە باشقا ئۆزى توغرا تاپقان دۇئالارنى دۇئا قىلسا، ناھايىتى ياخشى بولىدۇ. كۆپ دۇئا قىلىشقا ھەم ئايەت، ھەم ھەدىسلەردە كۆپلىگەن دەلىللەر بار. ساناپ تۈگەتكىلى بولمىغۇدەك. ھەتتا مەسىلەن، ئۆلۈپ قەبرىگە كۆمۈلۈپ بولغان كىشىلەر ھەققىدىمۇ سۈرە ياسىن، سۈرە تابارەك قاتارلىق سۈرىلەرنىڭ ئوقۇلغانلىقى ھەققىدە ھەدىسلەر بار. ئەنە بۇ، مەسىلەن، بۇ قۇرئان پۈتۈن ھايات ۋاقتىدا ئىنسانلار بۇنى ياخشى ئوقۇيدۇ، مەزمۇن كۈندىلىك ھاياتتا تەتبىقلاپ ئەمەل قىلىپ ماڭىدۇ. مانا بۇ ئاساسلىق قىسمى. سىز ئاغرىپ قاپ قالسا، قۇرئاننى ئوقۇپ قويسۇن بولىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم بەرگەن تەلىماتنىڭ قاتارىدا بار. شۇنىڭ بىلەن بىرگە، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ھەققىدە قۇرئان تىلاۋەت قىلىپ، 30 پارىنىڭ ھەممىنى ئوقۇيامدۇ، يا بىر پارە ئوقۇيامدۇ، يا بىر سۈرىنى ئوقۇيامدۇ، ئوقۇغۇچىنىڭ ئىختىيارى. بۇ قۇرئاننى قانچە كۆپ ئوقۇسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نەپلى ئىبادەتنىڭ ئەڭ ئەۋزىلى قۇرئاننى كۆپ ئوقۇش دېگۈلۈك. ئەمدى قۇرئاننى خەتمە قىلىپ، قۇرئاننى كۆپ ئوقۇلغان دۇئانىڭ ئىجابەت بولۇشى ھەققىدە نۇرغۇن ئەسەرلەر مەۋجۇت. بۇنداق بولغاندىكىن، ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ ھەققىدە قۇرئان تىلاۋەت قىلىپ، مەيلى 30 پارىنىڭ ھەممىنى ئوقۇسۇن، مەيلى 15 پارە يا بىر پارە ئوقۇسۇن يا بىر سۈرىنى ئوقۇسۇن، دۇئا تىلەپ قىلسام، بۇنى ئەمدى شەرئەن دۇرۇس ئەمەستى دېيىشنىڭ ئۆزى، بۇمۇ ئاشىۋەتكەنلىك ئەمدى. دۇرۇس ئەمەسكە دەلىل لازىم. دۇرۇس ئەمەس دېيىش ئۈچۈن بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن توستى دېگەن دەلىل لازىم. توسمىغان بولسا، بەلكى بۇنىڭغا بۇيرۇمىدى دېيەلىشى مۇمكىن. بۇيرۇمىدى، مەسىلەن، قۇرئان ئوقۇلغانلىقى بار، ئۇنى قويۇپ تۇرايلى. ھەم توسمىغاندىن كېيىن كىشىنىڭ ئىختىيارىدا قېلىپ قالغان شۇ دەمدى بۇ. خوش. مۇباھنىڭ قاتارىدىن. ھېچ بولمىغاندا، مۇباھنىڭ قاتارىدىن بولىدۇ. مۇباھ قاتارىدىن شۇ قىلغۇچىنىڭ نىيىتىگە كۆرە بىر تەرەپ بولىدۇ ئەمدى. ماخىلدىكى مەسىلىدە ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ھەققىدە بىر يۇغلىشىپ دۇئا تەلەپ قىلىدىغان، قۇرئان ئوقۇۋاتقان ئىشنى قىلمايتتىڭ دېيىش، بۇ ئاشۇرۇۋەتكەنلىك. ئەنە بۇ غەيۋەتنى قىلسۇنمۇ؟ نېمە ئىش قىلسۇن؟ زاتەن بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدە ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ ئىش ئىزلىرىنى سۆزلەپ، ياخشى پەيغەمبەر ئەلەيھىسسالام «ئۇزكۇرۇ مەھاسىنە مەۋتاكۇم» دېگەن ھەدىسكە ئەمەل قىلىۋاتقان ئىشقۇ يوق. ناھايىتى ئاز بىر كىشىنى بايان قىلغان، ياقماي كۆمۈۋېتىۋاتقان ئىشلار بار. ئەمدى بۇ خىل شەكىلدە بىر دۇئا تەلەپ قىلىۋاتقان ئىشلار، ئۆلۈپ كەتكەندىن كېيىن دۇئا قىلما بۇنىڭغا، قۇرئان ئوقۇما ئىشلار، ئاپىرىپ كۆمۈۋاتقاندىن كېيىن تۈگىسۇن دېگىلى بولمايدۇ بۇنى. ئەمما ئۇلار مۇشۇ خىلدىكى كۆپىنچىسى ئىسلام دىنىدا يول قويغان تەرەپلەر بولۇپ قالسا، بۇنىڭغا ئارىلىشىشنىڭ ھاجىتى يوق. ئىسلام دىنىدا يول قويغان تەرەپ شۇ بويىچە قىلىش لازىم. چەكلەنگەندىن قۇل ئۆزىمىز، بۇيرۇغاننى بەجا كەلتۈرىمىز. ئىسلام دىنىدا بۇيرۇلماي، چەكلەنمەي قالغان ئىشلار بولسا، قىلغۇچىلارنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى قىلىشى لازىم. ئەمدى كۆپلەپ دۇئا قىلىش ھەققىدە، قۇرئاننى كۆپ ئوقۇش ھەققىدە تەكرار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بار، ئايەتلىرى بار بۇ ھەقتە. مۇئمىن مۇسۇلمانلار دۇئانى كۆپ قىلىشى لازىم. دۇئانى ئۆزىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەت بەختى، ئائىلە جەمەتىنىڭ، دۇنيادىن كەتكەن ئەجدادىنىڭ، ئۆزىنىڭ بىر ھەقنى تېپىشىغا سەۋەبچى بولغان ئالىم ئۆلىمالار، باشقىلارنىڭ، شۇ قاتاردا شەرقىي تۈركىستان خەلقى ھەر بىر دۇئاغا قول كۆتەرگەن ۋاقىتتا ئۆزىنىڭ ئاتا-ئانىسى باشقىلارغا دۇئا قىلىش بىلەن بىرگە، سىدىق بۇغراخان ھەققىدە ئەلۋەتتە دۇئا قىلىش لازىم. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا داۋاملىق دۇرۇت يوللاش، دۇئا قىلىشقۇ ئايەتلىك بىلەن سابىت ئەمدى ئۇ. بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ گەدىنىدە ئىنسانلارنىڭ ئىچىدە پەيغەمبىرىمىزنىڭ ھەققى ئەڭ چوڭ ئەمدى. پەيغەمبىرىمىز ئاللانىڭ پەيغەمبىرى سۈپىتى بىلەن بۇ دىننى يەتكۈزگەن بولدى. پەيغەمبىرىمىزدىن قالسا، شەرقىي تۈركىستان خەلقى ما دىننىڭ ئىچىدە سىدىق بۇغراخانغا سەۋەب بولغانلىق ئەمدى. ئەڭ چوڭ شەخسىيەت. ئاشۇ رايوندىكى مىليونلىغان ئىنساننىڭ مۇشۇ 1000 يىلدىن تارتىپ تارىخنىڭ مابەينىدە مۇسۇلمان بولۇپ ياشىشىغا سەۋەب بولغانلىق. بۇنداق كاتتا تۆھپىكار ئادەمگە ئەلۋەتتە دۇئا قىلىش لازىم. ئەمما خىيالىڭىزغا كەلمەيلىك ئەمدى. مانداق شۇ ئۇنتۇلۇپ قالدى، بۇنىڭغا دۇئا قىلدى دېيىش لازىم. بۇ يوق. ئەمدى دۇئا قىلىۋاتقان بۇمۇ قىلمىساق بولاتتى دەپ مانىغا كۈچەش، بۇ بىراز ئاشۇرۇۋەتكەنلىك. بۇ خىلدىكى مەسىلىدە بىز قۇرئاننى ئاش بويىچە پايدىلىنىمىز. ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ ھەققىدە كۆپلەپ دۇئا قىلىش لازىم. كۆپلەپ دۇئا قىلىش كېرەك. شۇ قاتاردا قۇرئاننىڭكى ھەممىسى يا مەلۇم پارە يا مەلۇم سۈرىلەرنى ئوقۇپ دۇئا قىلسا، بۇنىڭ چەكلەشكە بىزنىڭ ھېچقانداق بىر ھەققىمىز، ئاساسىمىز يوق. چۈنكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى چەكلىگەن دەيدىغانغا دەلىل لازىم. ئۇنداق بىر دەلىلنى ئۇچراتمىدۇق. كۆپىنچىسى شۇ مۇھىم دېگۈچىلەر شۇ سەلەفلىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ياكى ئۇنىڭ كەينىدىكى سەلەف، خۇلەفائى راشىدىن دەۋرىدە بىز قىلىۋاتقان شۇ ھازىرقى شەكىلدە توپلىشىپ قىلىدىغان ئىش يوقتى. ئۇلار ئەگەر مۇشۇنداق بىر ياخشىلىقنىڭ بارلىقىنى بىلگەن بولسا، لەسەبەقۇنا، بىزدىن ئاۋۋال قىلىپ بولاتتى ئۇلار دەپ شۇنداق قويۇۋالدى شۇ. ئۇلار ئاشۇنىڭقىدا ياشاپ باققان بولسا بىلەتتى. ئۇنىڭ قانداق ياشىغىنى بىلمەيدىكى بۇلار. ئۇنىڭ ياشىغان كۈنلۈك ھايات سىستېمىنىڭ ھەممىسى فىلىمغا ئېلىنىپ يا يېزىلىپ ماڭمىغانلىقكى. مەسىلە بۇ. توغرا. خوش، ئەمدى تۆتىنچى، ئاخىرقى سوئال. ھۆرمەتلىك ئۇستاز، ھەممىمىزگە مەلۇمكى، ئوتتۇرا شەرقتە بىر قانچە يىلدىن بۇيان ئەۋج ئېلىپ ئوتتۇرىغا چىققان ئىراق شام ئىسلام دۆلىتى مەسىلىسى مۇسۇلمانلار ئارىسىدا جىددىي غۇلغۇلا پەيدا قىلغان مەسىلە بولۇپ قالدى. بولۇپمۇ ئاخباراتلاردىكى ئۇلارنىڭ قاتتىق قوللۇقى باشقا دىندىكىلەرنىلا ئەمەس، بەلكى مۇسۇلمانلارنىمۇ ئۈركۈتتى. ئۇلارغا خېلى كۆپ ساندىكى ئۆلىمالارمۇ قارشى تۇردى. ئەلۋەتتە، قوللىغۇچىلىرىمۇ بار. مەسىلەن، دۇنياغا داڭلىق ئالىم يۈسۈپ قەرداۋى ئىراق شام ئىسلام دۆلىتىنىڭ خىلاپەت ئەمەسلىكىنى، ئۇلارنىڭ قىلمىشىنىڭ ئىسلامغا ئۇيغۇن ئەمەسلىكىنى سۆزلىگەن ئىدى. ئەمما بۈگۈنكى كۈنگە كېلىپ، پۈتۈن دۇنيا ئامېرىكا باشچىلىقىدا ئىشىد دەپ ئاتالغان بۇ دۆلەتنى يوق قىلىش ئۈچۈن جىددىي ھەمكارلاشقان پەيتتە، ئىلگىرى ئۇلارنى ئېتىراپ قىلمىغان شەيخ يۈسۈپ قەرداۋى ئەمدىلىكتە ئۇلارغا قارشى ئۇرۇش قىلىشنى قەتئىي قوللىمىدى. ھازىر ئىشىدنى يوقىتىمىز دەپ ئامېرىكىغا قوشۇلغان دۆلەتلەرنىڭ ئىچىدە بىر قانچە سۈننىي مۇسۇلمان دۆلەتلەر بار. ئەجەبا يۈسۈپ قەرداۋىنىڭ بۇ تۇتۇمىنى قانداق چۈشىنىمىز؟ بۇ بىر قاراشقا ئىككى يۈزلىمىلىك بولمامدۇ؟ يۈسۈپ قەرداۋىنىڭ بۇ قىلمىشى مۇسۇلمانلار ئىشىدنىڭ زوراۋانلىقىغا قارشىمۇ چىقماي، ھەم قوللىماي، ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ يۈرۈشى كېرەك دېگەن ئۇقۇم چىقامدۇ قانداق؟ بۇ مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇپ بېرىشىڭلارنى سورايمىز. ئەمدى بۇ مەسىلە ھەققىدە يۈسۈپ قەرداۋىنىڭ قىلمىشى رەسمىي بىر ئەللامە، بىر مۇجتەھىدكە لايىق بىر قىلمىش. خوش. قەرداۋىنىڭ قىلمىشىنى چۈشىنىش ئۈچۈن يۈسۈپ قەرداۋى بولالمىغان تەقدىردىمۇ، قەرداۋىنىڭ شاگىرتىغا چۈشلۈك بىر سەۋىيەگە ئىگە بولۇش لازىم. خوش. قەرداۋىنىڭ قىلمىشىنى شۇ قەرداۋىغا شاگىرت بولالايدىغان ئادەملا چۈشىنەلەيدۇ. خوش. بۇ قىلمىشىم، بۇ ھەم شەرئىي، ھەم سىياسىي مەسىلە بۇ. خوش. بۇ مەسىلىگە كەلگەندە قەرداۋى ناھايىتى ئاقىلانە، پەۋقۇلئاددە ھېكمەت بىلەن، پەۋقۇلئاددە دۇرۇس بىر پىكىرنى ئوتتۇرىغا قويغانلىق. ئەمدى قەرداۋى ئىسلام دىنىنى بىلىپلا قالماستىن، ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى، غەرب دۇنياسىنىڭ ئەھۋالى، ئوتتۇرا شەرقتە بولاۋاتقان ئىسلامىي ۋە باشقا ھەرىكەتلەرنىڭكى ماھىيىتى، ئۇنىڭ ئارقا كۆرۈنۈشى، بۇنى ياخشى چۈشەنگەن ئالىمنىڭ بىرى. ياخشى چۈشەنگەن بولغاچقا، ھەر قانداق مەسىلىگە ناھايىتى دادىل، ھەققانىي مەيداندا تۇرۇپ، پەۋقۇلئاددە ئاقىلانە شەكىلدە جاۋاب بېرەلىگلىك. قەرداۋىنىڭ ئىراق شام ئىسلام دۆلىتىدىن ئىبارەت بۇ مەسىلىگە كەلگەن تۇتقان پوزىتسىيىسى، بەرگەن پەتىۋاسى، ئېلان قىلغان باياناتى پۈتۈن ئىسلام دۇنياسىدىكى ۋۇجۇدىدا زەررىچىلىك ئىمان بار ۋە ھەققانىيەتنى ياقىلاش روھى بار ھەر بىر مۇسۇلمانغا بۇ ئەڭ مۇھىم بىر پەتىۋا، بىر ئۈلگە بۇ. بۇنىڭدىن پايدىلىنىش لازىم. ھەمدە قەرداۋىنىڭ ئىراق شام ئىسلام دۆلىتىنى خىلاپەت ئەمەس دېگىنى، مانا بۇ بىر ھەقىقەتپەرۋەرلىك. ئۇ ئىراق شام ئىسلام دۆلىتى دەپ بۇ شوئارنى ئوتتۇرىغا چىققانلار بىر گۇرۇپپا، ئۆزىنى مۇجاھىد دەپ ئاتاۋاتقان بىر گۇرۇپپا كىشىلەر، بىر گۇرۇپپا ياشلار. خوش. بۇلار ئۆزىنىڭ ئەمىرىنى، خەلىپە، ئۆزىنىڭ ھازىر ۋاقىتلىق كونترول قىلىپ تۇرغان رايوننى بىزنىڭ قول ئاستىمىزدىكى رايون دەپ شۇنى خىلاپەت دەۋالغان بولسىمۇ، ئۇ ھازىر ئەمەلىيەتتە خىلاپەت ئەمەستۇ. خىلاپەت بولۇش ئۈچۈن ئۇنىڭ قانچىلىك مۇسۇلمانلارنى ئۆزىنىڭكى كونتروللۇقى ئاستىدا قانچىلىك مۇسۇلمانلار ئۇنىڭ بىلەن بىر سەپتە تۇردى، قانچىلىك زېمىنغا كىتابۇللا سىندۇرسۇن، قانچىلىك ئىجرا قىلىپ ماڭدى، بۇنىڭغا قارىتىلىدىغان نەرسە. ئۇ دۇنيانىڭ ئىچى چاپاننىڭ پېشىدەك يەرنى ئىگىلەپ، بىر نەچچە ئادەم بىلەن بىللە ۋاقىتلىق ھوقۇقنى مەن خەلىپە ئىدىم دېسەم، ئەمما راست بۇ دۇنيانىڭ خەلىپىسىمۇ شۇ مۇسۇلمانلارنىڭ خەلىپىسى، بۇ خىلاپەتتە دېيىشنىڭ ئۆزى بىر كۈلكىلىك ئىش ئەمدى ئۇ. ئۇ ھېلىقى ئۆزىنىمۇ باشقىنىمۇ زاڭلىق ئەتكەنلىك ئەخمەقلىق. خوش. بىر تەمتۇم ماڭالمايدىغان بالا بۇ قەھرىمان، بۇ باتۇر پەھلىۋاندى دېگەندەك بىر ئىش. ئەمدى بۇ يۈسۈپ قەرداۋىنىڭ بۇ خىلاپەت ئەمەس. بۇنى مۇسۇلمانلارغا نەمۇنە ئۆرنەك بولالايدىغان، مۇسۇلمانلارنى تەمسىل قىلالايدىغان توغرا ئىسلامىي چۈشەنچىدىكى جىھادىي ئېقىم بۇ ئەمەس، دەپ بەرگەن باھاسى تامامەن توغرا. ئەمدى بۇلار، ئەمدى مەسىلىنىڭ تەپسىلاتىغا كىرسەك گەپ ئۇزاپ كېتىدۇ. سۈرىيەدە 30-40 يىلنىڭ مابەينىدە ئەسەد ئائىلىسىنىڭ قولىدا 20 مىليونغا يېقىن سۈرىيە خەلقى 30-40 يىللىق زۇلۇم، جىق ئەزىيەت تارتىپ كەلدى. مۇشۇ ئەزىيەتتىن قۇتۇلۇش ئۈچۈن 3 يىلنىڭ مابەينىدە مەلۇم بىر ۋۇجۇدىدا ساغلام ئىمانى ۋە ھەققانىيەتكە ئىنتىلىدىغان سۈرىيە خەلقى بەششارنىڭ شۇ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ، تامامەن مۇسۇلمانلارنىڭ ئېتىقادى، ئارزۇسىغا ئۇيغۇن بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتتى. ھەرىكەتكە ئۆتۈپ، ئىش مەلۇم بىر سەۋىيەگە يەتكەندىن كېيىن، ئوتتۇرا شەرقتىكى، شۇ سۈرىيەنىڭ ئەتراپىدىكى، سۈرىيەگە بىۋاسىتە يا ۋاسىتە قوشنا بولىدىغان ئەرەب دۆلەتلىرى، شۇنىڭ بىلەن بىر غەرب دۇنياسى بۇ ئىشتىن بىز ئەندىشە قىلىپ قالدى. دەسلەپتە دۇنيا خەلقى بەششارنى ئاغدۇرۇش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان بۇ قوشۇنغا ھېسداشلىق قىلغان، ياردەم قىلىۋاتقانتى. ئاساسەن. كېيىن قاراپ باقسا، ئاشۇ بەششارنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتەۋاتقاننىڭ مۇتلەق كۆپ قىسمىسى توغرا ئىسلامىي چۈشەنچىدىكى، ئۇلار بىر جىھادىي كۆز قاراشتىكى مۇسۇلمان بولغاچقا، ئەگەر بۇلارنىڭ قولىدا بەششارنىڭ ھاكىمىيىتى ئاغدۇرۇلۇپ، بۇنىڭ قولىدا دۆلەت قۇرۇلۇشى توغرا كەپ قالسا، بىر ئىسلامىي دۆلەت قۇرۇلۇپ قالىدۇ دېگەن ئەندىشىگە كەپ قالدى. بۇ ئەندىشە ئوتتۇرا شەرقتىكى ئەرەب دۇنياسىنىمۇ راھەتسىز قىلدى، غەرب دۇنياسى بۇنىڭدىن راھەتسىز بولدى. ئەمدى بۇنى قوللىمايلى دېسە، بەششارنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان قوشۇن. بەششار بىر زالىم، زوراۋان كۈچ. قوللايلى دېسە، بۇنىڭدىن كېيىنكى يۆنىلىش، ئاياغى مۇسۇلمانلارنىڭ قولىدا دۆلەت قۇرۇلۇپ قاپ قالسا، بۇنىڭ تەسىرىدە باشقا دۆلەتلەرگىمۇ شۇ مۇسۇلمانلارنىڭ قولىدا دۆلەت قۇرۇلۇشى مۇمكىن. بۇنىڭ ئالدىدا لىۋىيە مەسىلىسى، مىسىر، تۇنىس مەسىلىلىرىمۇ، ئەرەب باھارى كېلىپ، ھاكىمىيەت ئاغدۇرۇلغاندىن كېيىن، ھاكىمىيەت ئۈستىگە كېلىۋاتقانلار ئاساسەن مۇسۇلمانلار بولۇپ قالغاچقا، بۇنىڭدىن ئەندىشە قىلىۋاتقان. غەرب دۇنياسىمۇ شۇ مۇسۇلمانلارنىڭ قولىدا ھاكىمىيەتنىڭ قۇرۇلۇشى خالىماي كەلگەنلىك، ئەتراپتىكى باشقا ئوتتۇرا شەرق دۆلەتلىرى بۇنى خالىماي كەلگەندە، مىسىردا شۇڭا مۇسۇلمانلار قانۇن، ھازىرقى دۇنيا ئۆزى ئېتىراپ قىلغان سىستېما بويىچە ھاكىمىيەتنىڭ بېشىغا كەلگەن تۇرۇپ، ئۇنى ئاغدۇرۇۋەتتى. خوش. شۇنىڭغا ئوخشاش سۈرىيەدىمۇ مۇسۇلمانلارنىڭ قولىدا بىر ھاكىمىيەتنىڭ قۇرۇلۇپ قېلىش ئېھتىمالى بايقاپ قالدى. بايقاپ، بۇنى قوللاپ كەلگەن كۈچ يا ئارقىسىغا ماڭالماي، يا ئالدىغا ماڭالماي، بۇنى قوللامدىمىز، يوقتامدىمىز؟ ئەمدى قوللىمىساق، بەششارنىڭ ھاكىمىيىتى ئاغدۇرۇلمايدۇ. قوللىساق، ماۋۇنىڭ قولىدا ئىسلامىي دۆلەت قۇرۇلۇپ قالىدۇ دەپ ئىش قاتقاندىن كېيىن، بۇلار شۇ بىرلىرى بىر ئامال قىلىپ، مۇشۇنىڭ ئىچىدىكى قاتتىق ئىسلامىي پىرىنسىپ تۇتقان ما ساھەنى بىر تەرەپ قىلىۋېتىپ، ئەمما بىراز ئۇنىۋېرسال ئىسلامىي چۈشەنچىسىدىكى جەيشۇل ھۆر باشقىلارنى يۆلەپ، ئانىڭ قولى بىلەن بەششارنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ، ما رايونغا مۇسۇلمانلارنىڭ قولىدا ئىجرا قىلىنىۋاتقان بىر ھۆكۈمەتنىڭ ھاكىمىيىتىنىڭ ئالدىنى ئالساق بولىدىكەن دېگەن ئەندىشە پىلانغا كەپ قالدى. شۇ پەيت بۇنى قانداق ئىجرا قىلىمىز دېگەندىن كېيىن، بىرلىرى ھازىرقى دائىش يا ئىشىد دەپ ئاتالغان بۇ قوشۇننى يۆتىلەۋاتقانلارنىڭ ئىچىدە بەزى ئۇزۇن ساقال، ئۇزۇن كىيىملىك شەخسلەر كېلىپ، بۇنى ئەمدى بىر باھانە پەيدا قىلىش ئۈچۈن، سىزمۇ قۇرۇغان يەرگە خىلاپەت ئېلان قىلساڭلار، سىز ئايرىم ماندا-ماندا ئىشنى قىلساڭلار، ئىراققا بىراز كىرسەڭلار، دەپ ئەقىل كۆرسەتكەن بولدى. ئەقىل كۆرسىتىش ئارقىلىق بۇلار سۈرىيەنىڭ مەلۇم قىسمىسىنى ئالغان بولدى، ئىراقنىڭ بىر جايلىرىغىچە بارغان بولدى. شۇ جەرياندا ئانچە-مۇنچە ئۇچراپ قالغان ئادەمنى ناھايىتى ۋەھشىي ئۇسلۇب بىلەن ئۆلتۈرگەن بولدى. بۇنى تېلېۋىزورلارغا، دۇنياغا تارقاتتى. بۇنى بىرلىرى قىرغىزدا بۇلارغا. سەۋەب، مۇنداق قىرغىزىپ تۇرۇپ، بۇنى پۈتۈن غەرب دۇنياسى، ئىسلام دۇنياسىغا ئەڭ سەت كىرگۈزۈپ، بۇنى ئۇجۇقتۇرساق بولىدىكەن دېگۈزۈپ، ئاندىن كېيىن ئۇجۇقتۇرۇۋاتقان پىلان بىلەن ھەرىكەت قىلىۋاتقان بولسا كېرەك. بۇ ئىشنى قىرغىزىپلا، ئىراقنىڭ بىر يەرگە بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاستا ئۇنىڭ جىم تۇرۇقلۇق. ئۇ ئىراقتەك كۈچلۈك دۆلەت، بۇنى تاقابىل قىلغان تانكىمۇ يوق، ئايروپىلانمۇ يوق، جىم تۇردى. تا بىر يەرگە بارغانغا قەدەر. بىر يەرگە بېرىپ بولغاندىن كېيىن، پىلان ئەمەلىيلەشتى دەپ بۇنى پۈتۈن ئىسلام دۇنياسىمۇ، غەرب دۇنياسىمۇ ئەڭ ۋەھشىي ئۇنسۇرلىرىكەن، بۇلارغا زەربە بەرسە بولىدىكەن دېگەن ئىدىيەگە كەپ بولغاندىن كېيىن، ئەمدى ھاۋادىن بومباردىمان قىلىش قىسمەن باشلاندى. ئاندىن پۈتۈن غەرب دۇنياسى، ئوتتۇرا شەرقتىكى ئەرەب دۇنياسى بىلەن بىرلىكتە بۇنى ئۇرماقچى بولدى. مېنىڭ گۇمانىمچە، بۇ ئۇرۇش پەقەت ئىراق، شام ئىسلام دۆلىتىنى قۇرغان مۇشۇ گۇرۇپپىلا ئەمەس، شۇ رايوندا تۇرۇۋاتقان، مانا سۈرىيەگە كىرىپ كەتتى، باشقا يەرگە كىرىپ كەتتى، باشقا يەنە نېمە ئۇيان بار، ئۇنى ئۇقمايمىز. شۇ رايونغا توپلانغان جىھادىي زېھنىيەتتىكى ياشلارنى تامامەن بىر پاكىزلىۋېتىپ، يۇغۇشتۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنىۋېرسال مۇسۇلمان دەپ ئاتالغان مۇسۇلمانلارنى يۆلەپ، ئانىڭ قولىدا بەششارنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ، ئەگەر غەربكىمۇ ماسلىشالايدىغان، ئوتتۇرا شەرققىمۇ ماسلىشالايدىغان مانداق بىر ئۇنىۋېرسال دۆلەتنى قۇرۇشنىڭ پىلانى لايىھەلەنگەن بولسا كېرەك. مۇشۇ پىلاننى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن رولچى ئارتىس كىم بولىدۇ دېگەن مەسىلە ھەققىدە ھازىرقى بۇ ئىشىدنىڭ مەسئۇللىرى بۇنى ئارتىس قىلدى. شۇنىڭ رول ئالغان ئارتىسلار بولغان بولۇپ، ئەتراپىغا ئەگەشكەن 90% ئارتۇق ئاق كۆڭۈل مۇجاھىدلار مانا مۇشۇ ئىسلام دۆلىتى، خىلاپەت دېگەن شۇ گەپكە ئالدىنىپ ئەتراپقا ئەگەشكەن بولدى. نەتىجە ئېتىبارى بىلەن سۈرىيەدىكى مۇسۇلمانلارنىڭ قولغا كېلىش ئالدىدا تۇرغان غەلىبە يەر بىلەن يەكسان بولۇپ كەتتى. مانا بۇ ئىراق شام ئىسلام دۆلىتى دەپ ئاتالغان قوشۇننىڭكى سۈرىيەدە مۇسۇلمانلارنىڭ قولغا كېلىش ئالدىدا تۇرغان غەلىبىنىڭ تامامەن يەر بىلەن يەكسان قىلىنىشى، بۇنىڭ ئالغان رايوندىكى ئالدى قولغا ئەسىر چۈشۈپ قالغان باشقىنى ئەڭ ۋەھشىي ئۇسلۇب بىلەن ئۆلتۈرۈپ، ئىسلامنىڭ پىرىنسىپلىرىغا خىلاپلىق قىلىشلىرى قاتارلىق بۇ ئىشلىرىنى خېرىدار ياخشى بىلگەچكە، بۇنى بۇ ۋەجھىدىن تەنقىد قىلدى. مانا ئىراق شام ئىسلام دۆلىتىنىڭ مەسئۇللىرى بۇنى تەنقىد قىلىشتا قەرزاۋىنىڭ مۇددىئاسى بولۇشى مۇمكىن. بۇ تەرەپ ھەقىقەتەن تەنقىد قىلىش تېگىشلىك. ئاڭقىغان بۇنىڭدىن كېيىن نېمە ئىش بولىدۇ كۆرىمىز. ئەمدى بۇنى بىرلىشىش ئۇماقچى بولغان ۋاقىتتا قەرداۋى ئۇرۇشقا قارشى تۇردى. چۈنكى بۇلارنى ئۆتكەزگەن خاتالىقى بولغان بولسا، بۇ خاتالىقنى باھانە قىلىپ تۇرۇپ، بۇنى تامامەن يەر شارىنى يوق قىلىۋېتىدىغان ھۇجۇم قىلىش، بۇ ئىنسانىيەتكە ئىشلەنگەن جىنايەت، توغرا ئەمەس. يەنە بىرى، بۇلار ئەمەس، مۇشۇلار بىلەن يېقىن كۆز قاراش باشقىلارمۇ شۇ قاتار يوق قىلىنىشى مۇمكىن. بۇنى ئەڭ ئۇستىلىقى، شۇ ھېلىقى مۇسۇلمانلارنى بىرى ما ئېقىننى ئوتتۇرىغا چىقىپ، مۇجاھىدلارنى ئىككىگە بۆلۈپ، بىر-بىرىنى قولغا سالدى. خوش. ئۆزىنىڭ ئائىلىلىك پىلانى ئەمەلگە ئاشۇردى. ئەمدى بىز ھاۋادىن ئۇرۇپ ماڭغاندىن كېيىن سۈرىيەگە چېكىنىشكە مەجبۇر بولدى بۇلار. سۈرىيەگە كىرگەندىن كېيىن ئاق قېپ قالغان تۇتۇشۇپ، مۇجاھىد بىلەن مۇجاھىد، مۇسۇلمان بىلەن مۇسۇلمان ئۇرۇشۇپ، مۇسۇلمانلارنى ئۆزىنىڭ يېغىدا ئۆزىنىڭ گۆشىنى قورۇيدىغان بىر سېنارىيو ئىشلىنىشى مۇمكىن. ھازىر ئىشنىڭ يۆنىلىشى بۇنىڭغا كېتىۋاتىدۇ. ئەمدى بۇنى ئۇرۇش، شۇ قاتاردا بۇنىڭ بىلەن بىر رايوندىكى مۇسۇلمانلارنى ئۇرۇش، مانا بۇ ئىسلامغا، مۇسۇلمانلارغا پەۋقۇلئاددە چوڭ بىر ۋابال. بۇنداق ۋابالغا بىنائەن ھەم بۇ رايوندا بولۇۋاتقان ئىشلارغا غەربنىڭ ئوچۇق قوشۇن چىقارتىپ زەربە بېرىشى بۇ. بىر دۆلەتنىڭ ئىشىغا بولغان مۇداخىلە ھەم ئارىلىشىش. شۇ بۇنىڭ ئاقىۋىتىدە مۇسۇلمانلارغا، ئىسلام دىنىغا كېلىدىغان ئەڭ چوڭ بىر تەھدىت، خەۋپ بولغاچقا، قەرداۋى بۇنىڭغا بىنائەن، بۇنىڭ غەربنىڭ ئۇرۇشى توغرا ئەمەس دېگەن بايانات ئېلان قىلدى. بۇ بايانات ئەلبەتتە توغرا. ھەر بىر مۆمىن مۇسۇلمان قوللاشقا تېگىشلىك بايانات بۇ. ئىش بىز ئۆزەككە قارىغاندەك، رايوندا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز، مانا ئىسلامىي خىلاپەت قۇردۇققۇ دەپ كېتىۋاتقاندەك ئۇنداق بولاي ئەمەس. ئەگەر ئاشۇنداق باشقىلارنىڭ ئازدۇرۇشىغا ئالدانمىغان بولسام، جىم تۇرۇپ سۈرىيەدىكى بەششارنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش پىرىنسىپىنى چىڭ تۇرغان بولسام، بۇنى غەربمۇ ئۇنىمايتتى، بىر نەرسە دېيەلمەيتتى. تۇغان تامغا سۈرەلمەيدۇ-دە. مانا بۇ ئىراق شام ئىسلام دۆلىتى مەسئۇللىرى، بۇنىڭ ئەگەشكەنلەرنىڭ مۇشۇ ئوتتۇرا شەرقتە بولۇۋاتقان بۇ قېتىم ھەرىكەتكە سالغان زىيىنى پەۋقۇلئاددە ئېغىر. ئەمما مۇشۇنى باھانە قىلىپ تۇرۇپ، پۈتۈن ئىسلامىي ساھەگە زەربە بەرمەكچىدە غەرب. بۇنداق ئىسلامىي ساھەگە زەربە بەرمەكچى بولسا، غەربنىڭ ئۇنى باشقا قىسمەن دۆلەتلەرگە ئوخشاش بىزمۇ بىللە ئۇرىمىز، ياخشى دېيىش بەرمەيدىكى قەرداۋى. توغرا. قەرداۋى تامامەن ھەققانىيەت پىرىنسىپى چىڭ تۇرۇۋاتقان ئالىم بولغاچقا، بۇ شەكىلدە باھا بېرىلىك قەرداۋىنىڭ ئىشنى، ئىراق شام ئىسلام دۆلىتىنى تەنقىد قىلغىنىمۇ تامامەن توغرا. يۇقىرىدا سەۋەبلەر بار، ئۇنىڭدىن باشقا بىز تەسەۋۋۇر قىلمىغان نۇرغۇن سەۋەبلەر بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ ئىراق شام ئىسلام دۆلىتىنى باھانە قىلىپ تۇرۇپ، رايونغا رەسمىي ئەسكەر كىرگۈزۈپ، غەربنىڭ بۇ رايوندا توپلاشقان بەششارنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرىمىز دەپ تۇرۇۋاتقان ما مۇسۇلمانلارنى تامامەن يوق قىلىشتىن ئىبارەت ما پىلانغا قارشى چىققانلىقى بۇمۇ تامامەن توغرا. تامامەن توغرا. بۇ مەسىلە ھەققىدە قەرداۋىنىڭكى ۋاقىتلىق گېپى ئىككى خىل چىقىۋاتىدۇ، ئۇ دەپ رەنجىمەي، قەرداۋىغا بولغان ئىخلاس، ھۆرمىتىمىز، مۇھەببىتىمىز ئاشىدۇ ئەلبەتتە، شۇنىڭ ھەقىقىتىنى چۈشەنسەك. بۇ مەسىلە ھەققىدە قەرداۋىنىڭكى نەقەدەر ساغلام ئالىم ئىكەنلىكى، ئۇنىڭ شەرئىي جەھەتتىن كاتتا ئالىم بولۇش بىلەن بىرگە، دۇنيا ۋەزىيىتىنى ئەڭ ياخشى چۈشەنگەن بۇنداق بىر ئىسلامىي يول باشچىسى ئىكەنلىكىنى بىز تونۇپ يەتسەك بولىدۇ. بۇ مەسىلە ھەققىدە ما بويىچە قارىشىمىز لازىم. ئەمدى بىزنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، ھەر خىل ساھەدە ئىسلامغا، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارنى ئاللا توغرا چۈشەنچە، پەيغەمبىرىمىز ئۆگەتكەن تەلىمات بويىچە، پەيغەمبىرىمىز ماڭغان يولدا مېڭىپ كېتىپ بېرىپ، بۇ ھەققانىيەتكە خىزمەت قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. ھەر تۈرلۈك خەتەر، ھەر تۈرلۈك ۋابال، ھەر تۈرلۈك ئېچىنىشلىق ئاقىۋەتتىن ئاللا ساقلاپ قالسۇن. ئامىن. شۇ قاتاردا دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە ياشاۋاتقان قېرىنداشلاردىن بىز شۇ قېرىنداشلارغا قولدىن ھېسداشلىق قىلىش، ئاشۇلارنىڭ بۇ چوڭ ھۇجۇم، چوڭ خەتەردىن بىر زايە كەتمەي ساقلىنىپ قېلىش ھەققىدە ئۇلارغا ھېسداشلىق قىلىش، دۇئا قىلىش ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى. ھەممەيلەندىن ئاللا خاتىرجەم قىلسۇن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئاللا ئۆمۈر بەرسە، شۇ ۋاقىتقىچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. كۆپتىن كۆپ رەھمەت سىزگە گەپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. الله.